2.5 کیلو دام کنید. 2.5 کیلو Самарқанд ака. Самарқанд. فهمو. این نوار چند پیش در شبکه‌های اجتماعی پهن شد. هزارها نفر این ویدیو را دیده و به یکدیگر فرستادند. پیشخدمت به شخصی کمتوان خوراک می‌خوراند. این پیشخدمت کرامت الله صادق زاده است. ما با او هم صحبت شدیم. در همین میز واقعه رخ داد. وقتی که آن در همین جا نشسته بود، آمدم در همین جا با خوراک خوراندن مزاج دائمی خود دلر مشغول شدم. اعظمخان اکبرов در میزی 26 سالگی بود. از همان جا با من نوار گرفته است. وقتی که دلر رو گوسالیدم، بعداً با من رو جیغ زده نشان دادن که ما تو رو با نوار گرفتیم. اولین مرتبه نیسفیروزی 12 январ اینستاگرام را گذاشته. الکی در مدت 2 минут شماره زیادی کامنتاری‌ها، شماره زیادی نفرانی که این ویدیو با آنها معقول شد. کامنتاری‌ها در نویسندگی بودند که رحمت با آن والدینی که تو را تربیت نموده است. احساس خوشبختی را حس نمودم. دلر کمتوان است و مشتری دائمی مرکز آش پلو. کرامت الله هر دفعه به او یاری میکند. اولین مرتبه تشریف آورد. اولین مرتبه وقتی که آن با مرکز آش پلو تشریف آورد، در حقیقتا آن با من گفت که من تماما خوراک خوردن نمیتوانم و این را من دیده درک نمودم که دلر یعنی که در حقیقت خوراک خوردن نمیتواند و من کمک خود را رسوندم. دلر رو من تماما یگان نفری خویش تبار آنها را تماما نمیشناسم، یا اینکه آنها در سامانه‌های اجتماعی به من سوال میدهند که مثال یگان خویش تبار آنها آمد که از تو خواهش کرد. یگان نفری خویش تبار آنها را تماما نمیشناسم. فقط تنها و تنها وظیفه اساسی خود را اجرا مینمایم. زیاده از 4 ماه میباشد که من با خوراک خوراندن دلر کمک خود را میرسانم. در 2 روز یک مرتبه یا اینکه یک وقتا میشود هر روز میبیاید. عادتا فقط آش میخورد. اگر گرسنه باشد 20 سامانده، اگر که سیر باشد 10 سامانده. یک روز که من نبودم دلر اومده دیگر پیشخدمت ها با آن کمک نرسونده، آن کم ترک مثال به ترتیبی ها را به جا آورده است. مثال شکستنی مثال پیاله ها و دیگر چیزها. کرامت الله زاده شهر دوشنبه است. در شهر خوجند تحصیل دارد. در وقت خالی کار میکند. دانشجوی کورس چهارم دانشگاه دولتی حقوق بیزنس میباشم. در عائله ما 5 نفر میباشد، 3 پسر و 2 دختر میباشیم. پدرم راننده در شهر دوشنبه میباشد، مادرم خانه‌نشین میباشد. در خوابگاه دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان 4 سال این جانب استقامت مینمایم. خود همین تابستان قرار خود را بردم که من حد اقلم که باشد کمی هم باشد با والدین خود کمک خود را رسونم. عادتا از ساعت 9 آمده کار کرده تا ساعت‌های 12:20 بعداً بر درس میروم. بعد درس آمده کمتر دیگر بگاه با کار مشغول میشم. من همه روزه بعدی نصف روزی ساعت‌های تقریباً 12:20 با درس اشتراک می‌نمایم. بعد من در فاکولته بیزنس و اقتصادیات بین‌المللی در کورس 4 شعبه روزانه تحصیل می‌نمایم. من 4 سال است که کرامت الله رو میشناسم. مناسبت کرامت الله با دیگر یعنی که با استادان و با همصنفا عموما تمام دانشجویان خیلی خوب است. پای بردم که او انسان خوب است و بسیار هم با مسئولیت انسان دوست است. صادق زاده نه اینکه در سمت آموزش و که تعلیم گرفتن، بلکه در کارهای جمعیتی هم خیلی فعال می باشد. در بین همین گروهشون 6 نفر فعالی که هستند، یکی از همان فعالان این صادق زاده کرامت الله می باشد که تمام سپارش هایی که ما بیاسته می دهیم باید اجرا کنند. به یگان چون و چرا در وقتش همین کارهایش رو اجرا کرد. باید با همین فعالیت کاریش که او بعد از درس یعنی بعد از تحصیل به کار فرا گرفته شده است، یک گفتنی هستم که راستی من نواری که در شبکه‌های اجتماعی پهن گردید بعد دانستم که کرامت الله در همان مرکز آش کار و فعالیت میکرده است. بعد فهمیدیم که کرامت الله همین قدر کار گوییم انسانیگری را اجرا کرده است. درباره صادق زاده بسیار گپ‌های ناز گفته می شود. دانشجوی کورس 4 اختصاصی 1600101 اداره دولتی می باشد. مانا همین سال ختم می کند.
аз аввали ҳамин хондан як донишҷӯи хоксор, як донишҷӯи маданиятбаланд, ки ин дар ҳақиқат заҳмати падару модару ва муаллимони ҳамон мактабе ки мехонд бениҳоят заҳматҳои калон дошт. дар донишгоҳ ҳамчун як донишҷӯи фаъол мана бо ифтихор гуфта метавонем ки аъзои ҳизби халқи демократии тоҷикистон мебошад ва гирандаи стипендияи раиси вилояти суғд ва гирандаи стипендияи ректори донишгоҳ, ки дар ҳақиқат барои ҳар кас ин стипендия ҷудо карда намешавад. Дар ҳақиқат худаша аз тарафи беҳтарин нишон дод, чун донишҷӯ аз самти таълим, самти тарбия ва дигар самтҳо. дар ҳақиқат як 10 рӯз пеш вақте ки дар сомонаи фейсбук даромадам, дар он ҷо дидам ки бисёр сайтҳо бисёр ҳамин навора нишон медиҳад ки дар бораи ҳамин Содиқзода шогирди мо. бовар кунед, хурсанд шудам вақте ки муҳтарам сарвари давлат ҷаноби олӣ мегӯянд ки ҷавонон ояндаи мо ва ҷавонона мо бояд ба нағз ба самтҳои нағз тарбия кунем. вақте ки ана ҳамин хел мисолҳои мебинем, мегӯем ки дар ҳақиқат ҳамин хел самтҳо ҳаст ва ҳамин хел самтҳо шуда истодааст ва ҷавонои мо дар ҳақиқат арзанда ҳастанд ва мо чунин ҷавоноро гуфта метавонем ки Тоҷикистон дар оянда ба дасти ана ҳамин хел ҷавонон мефурод, ки ҷавоное ки ҳастанд ки нигоҳ кунедтон ҳамту гирем агар як кори қаҳрамонӣ накард ягон вай лекин аз тарафи одамгарӣ барои чӣ ҳамон қадар коргар буд дигаро ин корро накарданд? барои чӣ имена ҳамин бача донишҷӯи мо ҳамин корро кард? чунки бо як бор мегӯям тарбияи беҳтарина аз падару модар гирифт, тарбияи беҳтарина аз мактаб ва давомаш аз донишгоҳи мо гирифт ва дар оянда боварӣ дорам ки ҳамин донишҷӯ як ихтисоси беҳтарина қабул кардааст, дар оянда як мутахассиси беҳтарин мешавад ва кору фаъолият мебарад ва умуман барои халқи мо, барои давлати мо содиқона хизмат мекунад. мехоҳам донишгоҳро бо баҳои хубу аъло хатм намуда баъдан ба хизмати ватан модар раҳсипор шавадам. баъди хизмати падар омада мехоҳам ки оиладор шуда баъдан дар зодгоҳи худ ҳамчун дар ҳукумат кор ва фаъолияти худро иҷро намоям.